السلام عليڪم آء سي گڙي تيغو زاهد حسين ٻڙو منهنجو پنهنجي شڪارپور جي ايس ايڇ او صاحبان کي عرض آ خاص ڪري خليل رند صاحب کي ۽ معشوق شر صاحب کي ته خدا جو واسطو اٿو ڪجهه غريبن جي مٿون شامت هٽايو توهان کي ڪو ٻيو نظر ئي نٿو اچي صرف غريب نظر ٿا اچن، ٽائر پنچر جيڪي ٽائر پنچر ٺاهين ٿا اهي کڻي ٿا اچو ٿاڻن تي ۽ جيڪي مسڪين جيڪي پٽاٽا ڀاڄيون وٺندا آهن معشوق شر جو صاحب جو ڪم اهو آهي جيڪي پٽاٽا ڀاڄيون پني ڪري وٺندا آهن اهي اڄ جيل ۾ پيا آهن ڀٽا هن جا شر صاحب زنده ۽ جيڪي هڪڙا مسڪين ڀٽا اهي جيڪي آهن اهي جيل ۾ پيا آهن. اڙي خدا جو واسطو اٿو ڪجهه رحم ڪيو ڪجهه رحم ڪيو اڳي به هلڻو اٿو قبر ۾ به هلڻو اٿو قبر توهان کي نظر نٿي سجهي ڇا قبر توهان کي نٿي سجهي مان چوان ٿو مان غلط ڳالهايان ٿو مان اگر سچ ڳالهايان ته دنيا کي غلط ٿو لڳي دنيا کي غلط ٿو لڳي ته زاهد بڙو چريو ٿي ويو آهي چريو نه آهيان حق سچ ڳالهائيندو آهيان هن وقت مان ڳڙهي تيغو ۾ ويٺو آهيان منهنجا ٽه ئي ايس ايڇ او اسٽولگنج، لکيدر، فوجداري، هلو تان ايڏا بائڪا تي نالي وارا ايس ايڇ او نه هلو مون سان گهڙي تيغو ٻيلي جي گهر ۾ مان ٿو گهران تان منهنجي پويون اچو مان نه گهران نه مان ٻرڙي جو پٽ ئي نه آهيان ٻيلي جي گهر ۾ صرف تان منهنجي ڪڍ اچو ٻيلي جي گهر ۾ مان گهرندم. هلو توهان جي همت جي خبر پئي، توهان جي نالي جي خبر پئي. صرف مسڪين ريڙهين وارا هڪڙا هڪڙا مسڪين جيڪي ڀاڄيون پني ڪري کائيندا آهن اهي جيل ۾ پيا آهن. معشوق شر ڪجهه ڪجهه خدا جو رحم ڪر خدا جي ڪا مار پوئي ڪجهه مسڪينن تي رحم ڪر معشوق شر ٻيو خاص ڪري فوجداري وارو خليل رند صاحب خليل رند صاحب قد هيترڙو اٿس نالو وڏو اٿس اڙي اچو نه مون سان گڏ ڳڙهي تيغو هلو هلو نه ٻيلي جي گهر ۾ گهرئون سڀاڻي اچو مون سان گڏ هلو مان توهان کي ٿو وٺي هلان، ڏسان ته ڪيترا نالي وارا ايس ايڇ او آهيو. توهان صرف غريبن جي مٿون هيوي آهيو، غريبن ريڙهين وارن جي مٿون، چنڪين وارن جي مٿون هيوي آهيو. باقي توهان کي ڌاڙيل سان وڙهو نه، مان توهان کي مڃندم ته واقعي توهان ايس ايڇ او آهيو. هلو سڀاڻي مون سان گڏ هلو. هي جيتري مان ٿو کڻان، هلو مون سان گڏ. نه هليو نه پوء توهان ايس ايڇ او نه سڏايو صرف مسڪينن جي ڪڍ لڳاء مان توهان سان گڏ ٿو هلان ڳڙهي تيغو انچارج زاهد ٻرڙو هلو مون سان گڏ جو نه هليو نه پوء ايس ايڇ او نه سڏايو اهي ٿاڻا ڇڏي وڃو ڪاتي وڃي گهر ۾ سمهي پئو نعري حيدري يولي.